التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رب محمد و آل محمد وعجل فرج آل محمد۔ سب توں پہلی، سب توں وݙی دعا، آسے پاسے دا دھیان چھوڑ کے دعا دی آمین شامل ہو جاݨا، بہت وݙی دعا اور آمین وی تہاݙی یقیناً وݙی آسی۔ مالک ذکر مظلوم کربلا دا صدقہ ساݙے حقیقی وارث تے ظہور تعجیل فرما۔ ماشاءاللہ۔ وارث زمانہ دا صدقہ جتنے حاضر ٻیٹھن تمام دی نیک حاجات پوری فرما۔ بانیان دا، سیدزادے دا پرخلوص صف ماتم اپݨی بارگاہ اچ قبول فرما۔ بانیان دے تہاݙے میرے جتنے بھی مرحومین جا چکے، مالک مزید درجات بلند فرما۔ عزت سید الساجدین دا صدقہ مجلس اچ کوئی مومن بے مریض ہے، شفا عطا فرما۔ مجلس اچ کوئی مومن بے اولاد ہے، نیک اولاد عطا فرما۔ جیڑھے آمین نہیں پئے آہدے، میرا اللہ آمین آکھݨ دی توفیق عطا فرما۔ مالک اللہ شام علی بی بی دے روضے دی آپ حفاظت فرما۔ ملک ایران دے مومنین دی مالک حفاظت فرما۔ فلسطین دے مسلماناں دی غیب اچ مدد فرما۔ میرے ملک پاکستان دی مالک حفاظت فرما۔ آخری دعا، بہت وݙی دعا، مالک جتنے بھی حاضر ٻیٹھن، جلد توں جلد سب نوں کربلا دی زیارت نصیب فرما۔ تمام عزاداراں نوں جنت البقیع دی زیارت نصیب فرما۔ دعاواں قبول تاں ہوندین جے آل محمد تے خلوص نیت نال صلوات پڑھی جاوے۔ نعرۂ تکبیر۔ تعداد کافی ہے، کوشش کرو اپݨے خالق دا ناں بآواز بلند۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دے ہر دشمن تے لعنت، عزت آل مصطفیٰ تے۔ ہکو پڑھو رل کے بآواز بلند صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين. الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين۔ سوہݨی صلوات۔ الحمد لله الذي جعلنا من المتمسكين بولاية أمير المؤمنين۔ صلوات۔ دعا ہے 14 دا خالق تہاݙا اتھے ٻہݨا عبادت شمار فرماوے۔ جتھوں جتھوں چل کے آئے ہو، ماں حسین دی تہاݙے تے راضی ہو کے جاوے۔ اے ذکر مظلوم کربلا تہاݙیاں نسلاں تک قائم رہوے۔ آئندہ وی ذکر معصومین کراوݨ دی مولا سب نوں توفیق عطا فرمائے۔ جتنے وی مقروض ٻیٹھے ہو، مالک غیب وچ مدد فرمائے۔ مالک اللہ تہاݙے مرحومین دے درجات بلند فرمائے۔ اجازت ہے دو چار ڳلاں کر لئیے؟ کوئی ذاکری دعویٰ نہیں، بحیثیت طالب علم کوشش ہے جتنا بھی لمحہ گزرے، او لمحہ ساݙا عبادت شمار ہووے۔ بھائی نال وعدہ وفا، جناب دے چہریاں دی زیارت دا موقع مل ڳیا۔ میں جیسا ماحول ہے، جیسے جناب دے مزاج ہن، اس مزاج دے حساب تے مجلس پڑھݨا چاہنداں۔ قرآن دی ہک آیت ہے سورۃ غافر دی 60 نمبر، جس دا ترجمہ کردے ہیں۔ قرآن اچ سورۃ غافر دی 60 نمبر آیت اچ اللہ فرما رہے ہے کہ مجھ سے جو بھی مانگو میں عطا کروں۔ بس اے ذہن اچ ہووے، اڳلیاں باتاں آسان۔ داد بݨی تے ݙے چھوڑیو، نہیں تو دعا تے حق بݨدے نا، دعا کر سکے۔ سمجھݨ نال تعلق ہے۔ بات پہلی دفعہ سݨو، ضرور تائید کریسو۔ جے سݨی ہووے بے شک چپ کر کے ٻہہ جاؤ۔ اللہ آکھدے، جو مجھ سے مانگو میں عطا کروں۔ لوگ آہدن جی اسی دعاواں منگدے ہیں، ساݙیاں دعاواں قبول نہیں ہوندیاں۔ مجلس دا موضوع دعا ہے۔ اے جیڑھی تسی مصلے تے ٻہہ کے منبر تے ہر ٹائم منگدے ہو دعا، اے موضوع ہے جناب۔ دعا قبول کیوں نہیں ہوندی؟ کیونکہ ساݙی دعا منگݨ دی ترتیب ٹھیک نہیں۔ اسی پہلے دعا منگدے ہاں اپݨے واسطے، پھر کسے واسطے۔ حالانکہ معصوم فرمیندن، پہلے تسی کسے واسطے کرو، پھر اپݨے واسطے کرو، تاں قبول ہوندی۔ مولا حسن فرمیندن، ایک شب میں نے دیکھا میری ماں سیدہ مصلے پہ بیٹھ کر ایک دعا کر رہی تھی۔ او دعا کیڑھی؟ میرا اللہ، سلمان کے گھر میں فاقہ ہے، اس کا فاقہ دور کر۔ میرا اللہ، ابو ذر کی بیٹی بیمار ہے، اس کی بیٹی کو ٹھیک کر۔ میرا اللہ، میثم کے گھر میں رزق کی کمی ہے، اس کو رزق عطا فرما۔ مولا فرمیندن، میں سوچݨ لڳ پیا، میری اماں نے نہ میرے واسطے دعا کیتی، نہ میرے حسین بھرا واسطے کیتی، اصحاب محمد واسطے کر چھوڑی، اصحاب امیر المومنین واسطے کر سٹی، ساݙے واسطے نہیں کیتی۔ تو مولا فرمیندن، جیویں میری ماں مصلے توں اٹھی تو میں پہلا سوال کیتا، اماں جان، آپ نے ہمارے لیے کوئی دعا نہیں کی، اماں آپ نے ان صحابیوں کے لیے دعا کی۔ ایویں پتر دا منہ چم کے آہدن، بیٹا یاد رکھنا، تسی دوویں میرے دل وچ وسدے ہو، پہلے در والے ہوتے ہیں پھر گھر والے۔ میں راضی ہاں، میں مطمئن کھلوتا ہاں۔ تو دعا جداں بھی منگݨی ہے، پہلے تساں کسے واسطے منگݨی ہے، پھر اپݨے واسطے۔ مولا امیر المومنین توں پچھیا ڳیا، مولا، جداں ساݙے نصیب اچ، جداں ساݙی قسمت اچ سب کچھ لکھیا ہویا تے منگݨا ضروری ہے؟ مولا فرمیندن، کیا پتہ تیری قسمت اچ لکھیا ہوسی بھئی اے منگسی تے تاں اللہ ݙیسی۔ اور ہک گزارش اتھے ضرور کرداں، جداں بھی تساں دعا منگݨی، اللہ نوں 14 دا واسطہ دیݨا۔ تے جداں 14 کولوں منگݨا ہے تے اللہ دا واسطہ دیݨا۔ توجہ ہے سائیں؟ میں مطمئن کھلوتا، مولا دی قسم ہے، سویرے دی مجلس شروع ہے، اس ٹائم تے اونجی کچھی والے چپ کر ہوندے، اپݨے نال نہیں ٻولدے تے میں تے مڑ ٻاہر توں آیا پیا۔ اے ٹائم ہی انج دا ہے، جس ٹائم تے میں کھڑا کیتا۔ ہاں، ویسے بھی میری کوشش ہے بھائی، میں بندے راضی نہیں کرݨ آندا، میں وقت دا امام راضی کرݨ آندا۔ جتنے بیٹھے ہو، سمجھ کے ٻول پوائے، دعا کر سکے۔ اچھا میزبان بھی او ہوندا ہے جیڑھا مہمان دی قدر کرے۔ اور میں مطمئن کھلوتا ہاں، بات اس قابل ہووے تے دعا کر سکے۔ مولا امیر المومنین توں پچھیا ڳیا، مولا، دعا کیسے مانگیں؟ دعا کیسے مانگیں؟ مولا فرمیندن، جیسے دودھ پیتا بچہ اپنی ماں سے دودھ مانگتا ہے۔ بچہ روندا ہے تے ماں سمجھ ویندی ہے جو بھکھا ہے۔ مولا فرمیندن، اللہ توں منگݨا ہے تے رو کے منگݨا ہے۔ اور کچھ ایسیاں چیزاں ہوندیاں جس دی وجہ توں انسان پریشان ہو ویندا ہے کہ کچھ دعاواں ایسیاں جیڑھیاں اللہ تک پہنچدیاں وی نہیں۔ دعائے کمیل دی جیڑھی تلاوت کردے، اس وچ مولا دا فرمان وی ہے۔ مولا فرمیندن، تہاݙیاں دعاواں اللہ تک کچھ پہنچدیاں نہیں، صرف اور صرف تہاݙے گناہاں دی وجہ نال۔ اور اللہ دے درمیان ہک حجاب آ ویندا ہے، تہاݙے اور اللہ دے درمیان وچ ہک حجاب آ ویندا ہے۔ چوتھے امام توں پچھیا ڳیا، مولا، اس حجاب کو ہٹایا کیسے جائے؟ تو مولا نے فرمایا، اس حجاب کو ہٹانے کا واحد راستہ ہے ہم آل محمد پہ درود پڑھنا۔ ایک درود پڑھ لو جی آل محمد۔ جے آکھو تو میں خیبر خندق شروع کر ݙیواں۔ موضوع پسند ہے جناب؟ مقصد تے پیغام ہے نا، پیغام پہنچاوے۔ لوگ آہدن دعا قبول نہیں ہوندی کیونکہ سانوں نہیں پتہ ساݙے واسطے بہتر کی ہے۔ اس مالک نوں پتہ ہے، او جیڑھی ذات اتے ٻیٹھی ہے نا، جس ٹائم تے میں بݨایا ہے، اس نوں بہتر پتہ ہے کہ میرے بندے واسطے ٹھیک کی ہے تے میرے بندے واسطے نقصان کی ہے۔ مثلاً تہاݙے گھر چھوٹا ٻال ہووے نا، او رو پووے، ضد کرے، میں او بھا آلے پاسے ونڄݨا ہے، بھا آلے پاسے۔ اڳ نوں بھا ہی آہدے ہو، اڳ آلے پاسے، او جتھے چولہا جلدا پئے۔ تے وت او ماء پیو آہدے، حالانکہ ماء پیو منع کریندے، لیکن اس بچے نوں نہیں پتہ ہوندا بھئی اڳ میرے واسطے کتنی نقصان ہے۔ والدین نوں پتہ ہوندا ہے ساݙے پتر واسطے نقصان ہے۔ ایویں اللہ نوں بھی پتہ ہے کہ میرے بندے واسطے نقصان کی ہے اور ٹھیک کی ہے۔ کوئی سمجھ آئی میرے سائیں؟ اچھا، اے ڳل ذہن وچ ہووے جو مالک نوں پتہ ہے۔ بزرگو دعا فرمائیسو۔ ہک رسول خدا دے صحابی گزرن جیڑھے بڑے غریب ہن، تو پھٹے ہوئے کپڑے پا کے ہمیشہ مسجد نبوی دے دروازے تے ٻہندے۔ جݙاں وی حضور آون ہا، اس صحابی نوں سلام ݙیون۔ اور جݙاں وی کوئی مدینے دا بندہ صدقہ لے کے آوے ہا، حضور آکھن ہا، اے غریب ہے، اے سارا صدقہ اس نوں ݙیو۔ ہک ݙیہاڑے مسجد نبوی چ کلھا ݙٹھا حسنین دے نانے نوں، سائیں، ہک ڳل کرنی۔ مولا فرمائے، ہاں کر۔ مولا، مینوں 2 درہم چاہیدے۔ کیوں؟ سائیں، میں تجارت کرنی ہے۔ حضور فرمیندن، میں ڄاݨداں تیرے واسطے تجارت ٹھیک نہیں، توں نہ کر۔ اس آکھیا، سائیں، میں کرنی ہے، میرا شوق ہے، مینوں تجارت واسطے 2 درہم چاہیدے۔ مولا وت آکھیا، بھئی نہ کر، تیرے واسطے ٹھیک نہیں۔ موضوع ذہن وچ ہے سائیں؟ تیرے واسطے تجارت ٹھیک نہیں۔ میں مطمئن کھلوتا، ہر بندہ توجہ چ۔ اس آکھیا، سائیں، میں کرنی۔ تو تاریخ آہدی ہے، حضور نے جیب وچ 2 درہم ݙتے، اس دے ہتھ تے رکھ لے۔ 1 درہم دی اس لے لئی ٻکری، 1 درہم دی اس مدینے دے بازار وچ لے لئی کلہاڑی، کلہاڑا، کلہاڑا۔ سمجھیندے ہو نا؟ سر انج پئے ہلیندے جیویں تسی فرانس توں آئے۔ تے او ٻکری خریدی چاچا مدینے دے بازار وچوں، تے اس دا دودھ ویچیا، تے اتوں بعد ہور ٻکریاں ہوئیاں، تے ہک او جیڑھا اس دا کاروبار ہئی او وسیع ہو ڳیا۔ لکڑیاں کٹیا، لکڑیاں بازار وچ ویچیا، مدینے دے ٻاہروں ہک بہت وݙا فارم ٻکریاں دا بݨا لیا۔ روز دودھ ویچݨ لڳ پیا، لکڑیاں ویچݨ لڳ پیا، دولت پیسے آوݨ لڳ پئے۔ پیسے آوݨ دا نقصان کی ہویا؟ جݙاں پیسے زیادہ آوݨ لڳ پئے، اڳے حضور پچھے پنج ٹائم دی نماز پڑھدا ہئی، ہݨ دو ٹائم تے آ ڳیا۔ جیڑھا کاروبار تہانوں نماز روزے توں روک لیوے نا، ایسا کاروبار دا وی کوئی فائدہ نہیں۔ او پھر دو ٹائم دی نماز وی چھٹ ڳئی، وت اخیر جمعے تے آ ڳیا۔ ہر جمعہ آݨ کے مسجد نبوی چ حضور پچھے جمعہ پڑھیا تو رسول فرمایا، اس نوں آکھو بھئی کم از کم پیسے تیرے کول آ ڳئن، نمازاں تے نہ چھوڑ، جمعہ تے آ کے پڑھ لے، نماز تے پڑھ لے۔ اخیر اے ہویا بھئی جمعہ وی چھٹ ڳیا، جمعے تے وی نہ آیا۔ ہک ݙیہاڑے حضور صحابیاں نوں آکھیا، ونڄو اس نوں آکھو تیرے کول ہݨ اتنی دولت ہے، توں اپݨی زکوٰۃ کڈھ۔ اڳے توں کسے دی زکوٰۃ تے پلدا ہیں، ہݨ تیرے تے واجب ہے۔ او صحابی آئے، انہاں آکھیا، سائیں، حضور پئے فرمیندن زکوٰۃ کڈھ۔ اس آکھیا، جی میں کوئی نہیں کڈھݨی، میں کیوں کڈھاں؟ جݙاں صحابیاں حضور نوں آکھیا، او نہیں پیا کڈھدا، او آہدا، میں کوئی نہیں کڈھݨی۔ حضور فرمیندن، تسی ٻہہ جاؤ، علی آپ چلے جائیں۔ ہائے، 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 ہائے۔ یا علی، تسی جاؤ۔ ہݨ اوہا ٻولیسی جیندی اکھ میرے پاسے۔ علی بادشاہ اتھے آئے جتھوں بھائی۔ مولا فرمیندن، ہاں بھائی، ساݙے 2 درہم واپس کر۔ اس اے انج رکھے۔ لے جاؤ۔ مولا فرمیندن، احسان نہ کر، میں منگݨ نہیں، میں اپݨے ݙتے ہوئے لین آیا۔ ہتھیلی تے رکھ۔ اس انج چائے چاچا جی، 2 درہم اے انج ہتھ تے رکھے۔ لے ونڄ۔ جیڑھے آہدن ذاکراں دا امتحان، تہاݙا امتحان شروع ہے جناب۔ اے ہتھیلی تے 2 درہم آئے، علی بادشاہ نکلے، جیویں حضور دے ݙتے ہوئے 2 درہم اس دے رزق وچوں نکلے، اس دے سارے جانور مرݨا شروع ہو ڳئے۔ ٻکریاں مرݨیاں شروع ہو ڳئیاں، کاروبار برباد ہو ڳیا، نقصان ہوݨا شروع ہو ڳیا۔ ہݨ وت اسے پہلی حالت اچ آ ڳیا، پھٹے ہوئے کپڑے تے مسجد نبوی دے دروازے تے ٻہہ ڳیا۔ اڳے جݙاں آوے ہا تے حضور اس نوں پہلے سلام ݙیون ہا۔ ہݨ جݙاں اپݨی اصلی اوقات تے آیا، پھٹے ہوئے کپڑے تے، ہݨ حضور نوں سلام ݙے رہیا، ادوں سلام ݙیوے تے حضور منہ ادے کر لین، ادوں سلام ݙیوے تے منہ ادے کر لین۔ مینوں نہیں پتہ تساں مینوں کتنی داد ݙینی ہے، کتنی دعا کرنی ہے۔ ڳل میں بہت وݙی کروں ہاں، جیڑھی اڄ دے پورے دن وچ کسے نہ کیتی ہوسی۔ ترے چار کیمرے اے لڳے نے، ہک امام زمانہ دی کچہری چ لڳا ہوئے۔ مولا تہانوں ویہدے پئین، مسافر سمجھ کے نہ ٻولو، ضد کوئی نہیں، لڑائی کوئی نہیں۔ میں بات وݙی کر کے جا رہیا، پتہ لڳ ویسی کتھے کتھے ماتمی ٻیٹھا ہے۔ ادوں سلام ݙتا تے حضور منہ ادے پھیر لیا۔ اس توں ظاہر ہویا، جس توں حضور منہ پھیر لیون، او پکا کافر بݨ ویندے۔ جس توں حضور خود منہ پھیر لین، او کافر ہے۔ بندے پچھیا، سائیں، او سلام ݙیندا ہے، جواب کیوں نہیں ݙے رہے؟ مولا فرمیندن، جݙاں اس دا امتحان کوئی نہیں ہے، چھپیا ہویا ہے۔ جݙاں امتحان ہویا، کھل کے سامݨے آ ڳیا۔ میں وت آہداں، جݙاں امتحان نہ ہئی، چھپیا ہویا ہئی، جݙاں ہویا تے سامݨے آ ڳیا۔ تہاݙی چپ دی قسم ہے، غدیر وچ وی کئی بندیاں دے امتحان کوئی نہ ہن تے چھپے ہن، جݙاں ہویا تے ظاہر ہو کے سامݨے آ ڳئے۔ امتحان کݙاں شروع ہویا؟ جݙاں 1.25 لکھ حاجیاں دے سامݨے رسول اپݨے بھرا علی دا ہتھ نپ کے آکھیا ہئی، من کنت مولاہ فہذا علی۔ اتھے وی کئی جیڑھے چھپے ہن، ظاہر ہو کے سامݨے آ ڳئے۔ انہاں چوں وی ہک بندے آکھیا، اگر اس آکھیا تے میرے تے عذاب نازل کرے۔ پتھر آیا ہئی؟ اتھے ہی لالے ری پور باش۔ قرآن وچ وی موجود ہے، او جنہاں کعبے دا انکار کیتا تو اللہ نے وݙے وݙے ہاتھیاں نوں مار ݙتا، چھوٹے چھوٹے پرندیاں دے منہ وچ کنکریاں پا کے، ابابیل دی۔ ہاتھی مرے ہن یا کوئی نہیں؟ کیوں؟ انہاں کعبے دا انکار کیتا ہئی۔ جیڑھا کعبے دا دشمن ہووے، اللہ اس نوں برباد کر ݙیندا ہے، تے جیڑھا وجود کعبہ دا منکر ہووے۔ کوئی میری بات سمجھ آئی ہے جناب؟ تو اللہ بہتر ڄاݨدا ہے بھئی انسان واسطے، میرے بندے واسطے نقصان والی چیز کیڑھی ہے تے فائدے والی کیڑھی ہے۔ کسے دے دروازے تے ݙیو نا، دستک ݙیندے رہو تے اخیر او دروازہ کھول ہی ݙیسی۔ منگݨا نہیں چھوڑنا، دعا ضروری رکھݨی ہے، کیونکہ معصوم توں پچھیا ڳئی، تیرے اٹھویں امام توں، مولا کوئی ایسا وظیفہ دسو جیڑھا بندہ اپݨے کول رکھے۔ مولا فرمیندن، انبیاء دا ہتھیار اپݨے کول رکھیا کر۔ اس آکھیا، مولا انبیاء دا ہتھیار تلوار، تیر، نیزے؟ مولا فرمیندن، نہیں، انبیاء دا ہتھیار دعا ہے۔ اپݨے کول دعا رکھیا کر۔ اور کچھ ایسے ہوندے ہن، کچھ ایسے ہوندے ہن جنہاں دی وجہ توں دعا قبول بھی ہو ویندی ہے، جنہاں دی وجہ توں نہیں بھی ہوندی۔ مولا امیر المومنین توں پچھیا ڳیا، مولا کوئی ایسے طبقات بتائیں جس کی وجہ سے جلدی دعا قبول ہو۔ پریشان تو نہیں ہو گئے سائیں؟ مولا فرمیندن، سب توں جلدی اگر کسے دی دعا قبول ہوندی ہے، او والدین دی ہوندی ہے۔ تھوڑے بندے داد ݙتی۔ مینوں پتہ ہے میں اڳلی جیڑھی ڳل کرنی ہے نا، شاید ساریاں کڑی وی ونڄݨا ہے تے رس وی ونڄݨا ہے، لیکن ڳل ضروری کرنی ہے۔ مولا فرمیندن، پچھیا ڳیا، مولا دنیا دا سب توں وݙا بدنصیب بندہ کیڑھا ہے؟ مولا فرمیندن، دنیا دا سب توں وݙا بدنصیب بندہ او ہے جس دے اپݨے ماء پیو جیندے ہوون تے ݙوجھیاں نوں آکھے، میرے واسطے دعا کر۔ اور جتنے جوان میرے ہم عمر ماتمی بھرا ٻیٹھے ہو، تہاݙے نال وی ڳل کرݨا چاہنداں۔ اگر پیو تہاݙا منجی تے پیا ہے، بیمار ہے، مریض ہے، پیو پتر نوں آکھے دوائی لیا ݙے، تے پتر آکھے میں مجلس تے جا رہیا، ایسی مجلس دا بھی فائدہ کوئی نہیں۔ ماں آکھے میں دوائی لیا ݙے، تے پتر آکھے میں ماتم داری تے جا رہیا، ایسی ماتم داری دا بھی فائدہ کوئی نہیں۔ توجہ ہے سائیں؟ اے والدین اللہ دی ایک بہت وݙی نعمت ہے، جیڑھے جیندے ہن انہاں دی قدر کرو۔ مولا فرمیندن، والدین دی دعا اللہ قبول کردا ہے۔ دوجا مولا فرمیندن، مہمان دی دعا اللہ فوراً قبول کردا ہے۔ کئی بندے مہمان آ جاوے، آکھیں اسی گھر ہی کوئی نہیں، حالانکہ مہمان اللہ دی رحمت ہے۔ معصوم فرمیندن، تہانوں پتہ لڳ جاوے نا جو مہمان دی کتنا مقام ہے۔ تسی ہر ٹائم آکھو ساݙے ویڑھے اچ مہمان آون۔ مولا فرمیندن، جݙاں مہمان اپݨا نصیب کھا کے تہاݙے گھروں نکلسی، تہاݙے گھر وچ ایسی مخلوق ہوسی جس دی وجہ توں تہاݙے گھر وچ پریشانیاں ہوسن، او مہمان اپݨے نال لے کے نکلسی۔ اے راتی بستر تے سوچا ہے بھئی پنڈی والا ذاکر آیا، اس کی پڑھیا تے اساں کچھی والے سݨیا کی۔ مولا فرمیندن، مریض دی دعا اللہ قبول کردے۔ مولا فرمیندن، جیڑھا سائل تہاݙے دروازے تے آندا ہے نا، سائل، فقیر، اس دی دعا اللہ قبول کردے۔ اور تیرے چوتھا امام جݙاں وی سائل نوں صدقہ دیون نا، اس دے ہتھ چمن۔ پچھݨ والے پچھے، مولا ہتھ کیوں چمدے ہو؟ فرمایا، اس سائل کے ہاتھ کے نیچے خود اللہ کا ہاتھ ہوتا ہے۔ لیکن یاد رکھے میرے صاحبان، کچھ ایسے لوگ ہوندن، ایسے لوگ، ہزاراں چوں کچھ ایسے لوگ ہوندن جنہاں دی وجہ توں دعا قبول وی ہو ویندی ہے اور جنہاں دی وجہ توں نہیں وی ہوندی۔ چلو بات سامݨے آ ڳئی، کر چھوڑاں جی۔ مدینے دے وچ نا، مدینے دے وچ، سید الساجدین دے دور وچ لوگاں پریشان کیتا آل محمد نوں، تو اللہ ناراض ہو ڳیا، تو بارش نہ ہوئی، بارش نہ ہوئی۔ سارے مدینے دے کٹھے ہو کے مسجد نبوی چ، میرا اللہ بارش دے، تین اپݨے حبیب دا صدقہ، صدقہ حبیب دا دے رہے تے اس دی اولاد نوں پریشان کر کے۔ کسے دی دعا کوئی قبول نہیں ہوئی۔ ایک اہل سنت راوی ہے، اس نے لکھیا بھئی ہک اللہ دے منݨ والا ہئی، او وی پچھے کھلوتا، دو دن ویہدا رہیا، کسے دی دعا قبول نہ ہوئی، نہ بارش آئی۔ ادھ اچانک مسجد نبوی چ ہک حبشی داخل ہویا، جس دے چہرے چوں نور چمک رہیا ہے۔ تسی چپ کر ڳئے ہو، حبشیاں چ بھی کوئی بلال بݨ ویندا ہے، کوئی قمبر بݨ ویندا ہے، کوئی فضہ بݨ ویندا ہے۔ آہدے میں ویکھ رہیا، او جیویں اندر آیا تو جتنیاں صفاں ہن انہاں دے پچھے کھلو ڳیا، او رویا، رو کے دعا کیتی۔ آہدے میں اس نوں ویکھ رہیا، او حبشی ساریاں توں منفرد ہئی، ویکھ رہیا، جیویں اس دے دعا دے ہتھ تلے آئے تے فوراً بارش آ ڳئی۔ اے آہدا میں سمجھ ڳیا بھئی اے جتنے لوگ دعا دینے دعا پئے کردن، انہاں دی نہیں قبول ہوئی، اسے دی ہوئی۔ اس اس در غور نال ویکھیا، اس وی ویکھ لیا بھئی اے بندہ میرے ال غور نال ویکھ لیا، اس دعا دے ہتھ تلے کر لے، ٹر پیا، مسجد چوں ٻاہر نکلیا۔ اے آہدا میں وی اس دے پچھے ٹر پیا، ویندا کدے ہے، کون؟ آہدا میں ویہدا پیا ہئی، اس دا رخ ہویا بنی ہاشم دی ڳلی والے پاسے۔ آہدا میں ویکھیا سید الساجدین دے دروازے آ ڳیا۔ بارش تیز ہئی، میں آکھیا کل آساں، میں واپس ٹر جاواں۔ دوجا دن چڑھیا تو مولا دے کول آیا، السلام علیک یا ابن رسول اللہ۔ مولا فرمایا، آ کیویں آئے؟ مولا مینوں تہاݙا ہک غلام چاہیدا ہے۔ آکھو تو فضائل چھوڑ ݙیواں۔ اچھا۔ مولا تہاݙا ہک غلام چاہیدا۔ جیڑھے صاحب مطالعہ بیٹھے ہو، تائید کریسو، سب توں زیادہ تاریخ اسلام وچ جیڑھے غلام آزاد کیتے نا، او امیر المومنین نے کیتے۔ اور امیر المومنین توں بعد اگر کسے غلام آزاد کیتے، او سید الساجدین نے کیتے۔ یعنی اتنے غلام مولا نے آزاد کیتے۔ او بابا جی مولا دے کول آیا، اس آکھیا، مولا، مینوں ہک غلام چاہیدا ہے، ہک غلام چاہیدا ہے۔ مولا فرمایا، ڈھیر سارے لے لے۔ آہدے مولا، جیڑھا مینوں چاہیدا ہے، او نہیں پیا لبھدا۔ مولا فرمیندے، او حبشی دی ڳل تاں نہیں پیا کریندا؟ جی ہاں مولا۔ او پچھے لکدا ودے، اس ݙٹھا۔ آ جا، قریب آ جا، قریب آ۔ او قریب آیا۔ اے چاہیدے؟ اس آکھیا، جی سائیں، مینوں اے تہاݙا غلام چاہیدے۔ ہݨ اس سمجھیا بھئی مولا مینوں اس تے سپرد کر ݙیسن، اس دعا دے ہتھ بلند کیتے۔ میرا اللہ، میں زندگی منگی تاں ہئی، جب تک زندہ رہساں فقط سید الساجدین کول رہساں۔ جے میں امام کول نہیں رہݨا تے وت میں موت دے ݙے۔ کتاب لے لکھیا، اتھے ہی ڈھٹھا، مر ڳیا۔ مر ڳیا سائیں۔ ہݨ اے جیڑھا لین آیا، اس مولا توں پچھیا، مولا، اے تہاݙا غلام ہئی کون؟ مولا فرمیندن، اے میرا واحد غلام ہئی جس نوں میں آہداں مستجاب دعوات۔ پہلی واری تساں لفظ سݨے۔ مستجاب دعوات اس نوں آہدن جس دی ہر دعا قبول ہووے۔ اور مہمان نوازی دا حق ادا کر سٹائے، پوری مجلس بھل جاوائے۔ اے میرا ستر، میری اشارہ نہ بھلائے، میں وی جناب دے حق اچ دعا کریساں۔ مستجاب دعوات بابا اس کوں آہدن جیندی ہر دعا قبول ہووے۔ کچھی آلے وت آپ انصاف کرائے، جس تے غلام دا اتنا مقام ہائی، اس تے سردار دا کتنا مقام۔ جس تے غلام دی اتنی عظمت ہائی، اس تے سردار دا کتنا مقام ہوسی۔ سفر کریے جی اڳے۔ میں تقریباً مزید گھنٹہ پڑھنا ہے، پچھلا ذاکر آسی تے میں چھوڑیساں۔ ٹھیک ہے۔ جے جناب انج سر ہلیندے رہے تے میں کی پڑھنا ہے؟ پچھلے صاحبان وی راضی ٻیٹھے ہو جی؟ مہربانی سائیں۔ تو کچھ لوگ ایسے ہوندے ہن، موضوع میرا دعا ہی ہے، بھاویں کل تک پڑھدا رہواں، الحمدللہ موضوع دعا ہی ہے۔ کچھ لوگ ایسے ہوندے ہن میرا سائیں، جنہاں دی وجہ توں دعا قبول وی ہو ویندی ہے، تے کچھ ایسے ہوندے ہن جنہاں دی وجہ توں نہیں وی ہوندی۔ بنی اسرائیل تے وی عذاب نازل ہویا، بنی اسرائیل تے وی۔ اتھے وی بارش نہیں ہوئی تے فصلاں اجڑ ڳیاں، قحط پے ڳیا، سارے بھکھے مرݨ لڳ پئے۔ حضرت موسیٰ نوں انہاں آکھیا وی اپݨے اللہ نوں آکھ بارش ݙیوے۔ حضرت موسیٰ اللہ نوں آکھیا، اللہ اے بھکھے مردے ودن، بارش ݙے۔ اللہ آکھیا، موسیٰ پہلے انہاں نوں آکھ ترے روزے رکھن، پھر بارش ݙیساں۔ حضرت موسیٰ بنی اسرائیل آلیاں نوں آکھیا، اللہ پیا آہدے ترے روزے رکھو، بارش ݙیساں۔ انہاں جی ترے روزے رکھ لئے، وت وی بارش نہ ہوئی۔ انہاں آکھیا، موسیٰ بارش نہیں ہوئی۔ میرا اللہ، ترے روزے وی رکھی کھڑے ہن، بارش نہیں۔ فرمایا، انہاں نوں آکھ اپݨے اپݨے گھروں نکلن، والدین وی کڈھن، بیوی بچے وی کڈھن، گھراں چ اگر کوئی جانور رکھن او وی کڈھن، پرندے رکھن او وی کڈھن۔ میرا اللہ، کدے ونڄن؟ فرمایا، مݨ دریا تے ونڄ کے دو رکعت نماز پڑھن تے بارش ݙیساں۔ ہائے، ہائے، ہائے۔ حضرت موسیٰ بنی اسرائیل آلیاں نوں آکھیا، اللہ پیا آہدے دو رکعت نماز پڑھو تے گھروں سارے نکلو۔ ٻال، ٻچے، والدین، ماء پیو، بھیݨاں بھرا، سارے جانور، پرندے، جو جو شے ہے، کڈھو۔ تاں بارش ݙیساں۔ 70,000 بندہ گھروں نکلیا۔ 70,000۔ مݨ دریا تے آ کے نماز شروع کر۔ نماز مکی، بارش کوئی نہیں۔ موسیٰ، اللہ توں پچھ، پہلے روزے رکھین، نمازاں ہی پڑھیاں، بارش نہیں ہوئی۔ حضرت موسیٰ اللہ نوں مخاطب، یا اللہ، نہ بارش، روزے وی رکھی کھڑین، نمازاں ہی پڑھی کھڑین، بارش نہیں ہو رہی۔ اے میری مجلس دا اڄ دا پیغام نہیں۔ میرا اللہ، وجہ کیا ہے؟ اللہ دی آواز آئی، موسیٰ، انہاں 70,000 بندیاں چوں ہک بندہ ایسا ہے جیڑھا بہت وݙا گناہگار ہے، جس دی وجہ توں میں بارش نہیں ݙے رہیا۔ او اے 70,000 وچوں بندہ اٹھی جاوے، میں بارش ݙے ݙیساں۔ حضرت موسیٰ آکھیا، جی اللہ پیا آہدے، تہاݙے وچوں ہک بندہ ایسا ہے جیڑھا گناہگار ہے، اس نوں پتہ بھی ہے کہ او گناہگار ہے، اللہ پیا آہدے، اللہ پیا آہدے، او وچوں اٹھی جاوے، میں تہاݙی دعا وی قبول کریساں، بارش وی ݙیساں۔ ہݨ سڄے کھٻے ساریاں ویکھا، کون اٹھے؟ لیکن جیڑھا گناہگار ہئی، اس نوں پتہ ہئی جو میں گناہگار ہاں۔ ٻیٹھا ہے تے دل دل وچ دعا وی کیتی تے رووݨ وی لڳ پیا۔ اس آکھیا، میرا اللہ، گناہگار تے میں تیرا ہاں۔ میرا اللہ، تینوں پتہ ہے یا مینوں پتہ ہے؟ انہاں نوں تاں نہیں پتہ۔ ہائے، ہائے، ہائے۔ میرا اللہ، گناہگار تے میں تیرا واں، تینوں پتہ ہے یا میکوں پتہ ہے؟ انہاں کوں تاں نہیں پتہ۔ میرا اللہ، میں سچے دل نال توبہ کرداں۔ میرا اللہ، اگر میں انہاں وچوں اڄ اٹھیا، انہاں ساریاں دا دھیان میݙے آلے پاسے ہو ویسی۔ میرا اللہ، میری زندگی خراب ہو ویسی، لوگ طعنے مریسن، اے گناہگار ہئی جس دی وجہ توں ساݙیاں دعاواں قبول نہیں ہوئیاں۔ میرا اللہ، تینوں اپݨے پیارے محبوب دا واسطہ، میرا اللہ، مینوں معاف کر ݙے۔ دعا مکی، فوراً بارش آ ڳئی۔ ہݨ او 70,000 بندہ ویہدا پیا بھئی بارش آ وی ڳئی تے بندہ اٹھیا وی کوئی نہیں۔ ہر بندہ پریشان۔ توجہ ہے سائیں؟ انجے پریشان نہیں جیویں اڄ کل امریکہ تے اسرائیل ہویا پیا ایران توں۔ مولا ایران دی حفاظت فرماوے۔ توجہ سائیں، توجہ۔ میرا اللہ، اٹھیا وی کوئی نہیں، بارش وی آ ڳئی۔ حضرت موسیٰ توں سوال کیتا، سائیں، حضرت موسیٰ جݙاں آکھیا نا، میرا اللہ اٹھیا وی کوئی نہیں تے بارش وی آ ڳئی، تو اللہ دی آواز آئی، موسیٰ، او جیڑھا گناہگار ہئی، اس معافی منگ لئی۔ میں اللہ اس نوں معاف کر ݙتا۔ دکھ لڳسی مینوں، اڳلی مجلس ویندے تک جس بندے دا ہتھ ہویا تلے رہ ڳیا۔ میں 35، 40 منٹ پڑھی ٻیٹھاں، میں کسے بندے دی منت نہیں کیتی۔ اے مجلس دا پیغام نے، ہو سکے تے تائید دا حق ادا کر سٹے۔ میرا اللہ اٹھیا وی نہیں، وت وی بارش۔ موسیٰ سوال کیتا، اللہ دی آواز آئی، موسیٰ، او گناہگار ہئی، میں معاف کر ݙتا۔ میرا اللہ، او ہئی کون؟ اس دا نام کیا ہئی؟ اللہ دی آواز آئی، موسیٰ خاموش۔ جݙاں گناہگار ہئی تاں اس دا ناں نہیں چایا، ہݨ تاں میرا مقرب بݨ ڳیا ہے۔ جݙاں او گناہگار ہئی، میں اس دا ناں نہیں چایا۔ ہݨ میرا مقرب بݨ ڳیا، میرے منݨ والا بݨ ڳیا، سچے دل نال توبہ کر لئی۔ تو مولا نے کی فرمایا؟ دعا ایسے مانگو جیسے دودھ پیتا بچہ ماں سے دودھ مانگتا ہے۔ ڳل یاد ہے سائیں؟ مولا فرمیندن، کچھ چیزیں والدین اپنے بچوں سے سیکھیں۔ انہاں چوں او کیڑھیاں چیزاں؟ مٹی کے گھر بنا کے توڑنا بچوں سے سیکھو۔ مولا فرمیندن، زمین پہ بیٹھنا بچوں سے سیکھو۔ اے جیڑھا زمین تے ٻہݨا ہوندا ہے نا، زمین تے، اے انسان دا تکبر دور کردا ہے، تکبر۔ اور معصوم بھی فرمیندن، زمین تے ٻہہ کے اس توں منگو تے تاں بھی دعا قبول ہوندی ہے۔ رو کے منگو تاں دعا قبول ہوندی ہے، بارش ہو رہی ہووے تاں دعا قبول ہوندی ہے۔ اے زمین تے ٻہݨا بھی، منگݨا، اے بھی دعا قبولیت دا ایک سبب ہے اور اے تکبر دور کردا ہے۔ اور جیویں سرکار دے صحابی ٻیٹھے نا، تے ہک آیا غریب بندہ، پھٹے ہوئے کپڑے پائے ہوئے، تے ہک امیر صحابی نال آ کے اتھے مٹی تے ٻہہ ڳیا۔ او جیڑھا امیر ہئی، دولت والا ہئی، اس غریب نوں اپݨے کول ٻہندا ݙٹھا تے دو قدم پچھے ہٹ ڳیا۔ ہوندن نا سائیں کوئی۔ تو رسول خدا دی دید پئی، فرمایا، کیا تمہاری دولت میں کمی آ جاتی اس کو پاس بٹھانے میں؟ ہݨ سمجھ ڳیا جو رسول غصے چ ہو ڳئے۔ اے پیا آہدا، سائیں، مینوں معاف کرو، میں معافی منگدا۔ مولا فرمیندن، میرے توں معافی نہ منگ، جس دا دل دکھائی اوندے توں منگ۔ ہاں بھائی، معاف کریندیں؟ اس آکھیا، سائیں، میرا تے روز دا کم ہے، میں تے محسوس ہی نہیں کیتا۔ ہک دفعہ جیڑھا امیر ہئی نیڑے ٻیٹھا ہئی، اس وت طنز کیتا، طنز کیتا۔ اس آکھیا، سائیں، اس نوں نہیں پتا، میرے کول اتنی دولت، اتنی جائیداد، اس نوں آکھو میری ادھی دولت لے لیوے، مینوں معاف کر دیوے۔ مولا فرمیندے، معاف کریندیں؟ معاف کریندیں؟ اڄ دی مجلس دا پیغام ہے، پلے ٻنھ لوائے، معاف کریندیں؟ اس آکھیا، سائیں، میں دولت نہیں لیندا، میں انجے معاف کرنا۔ مولا فرمیندے، دولت کیوں نہیں لیندا؟ آہدے، متاں کیا پتہ اس دی دولت نال اس دا کردار بھی میرے وچ نہ آ جائے۔ میں دولت نہیں لیندا، کیا پتہ اس دی دولت دے نال نال اس دا کردار بھی میرے چ نہ آ جائے۔ تو اس سوال کیتے، حضور نے جواب ݙتے۔ جݙاں ٹریا نا مسجد دے دروازے چوں ٻاہر نکلیا تو حضور پئے فرمیندن، آخری بات حضور پئے فرمیندن، میرے صحابی، میں محمد پیا آہداں، ساݙے توں علاوہ، یعنی میرے توں علاوہ یا میری آل توں علاوہ، تہاݙے چوں کہیں بندے جنت دی مخلوق ویکھݨی ہووے، اس بندے نوں ویکھے۔ حضور فرما رہے ہیں، اسی آل محمد توں علاوہ تہاݙے چوں کہیں بندے جنت دی مخلوق ݙیکھݨی ہووے، اے بندے کوں ویکھے۔ ہݨ اتھے ہک لفظ آہداں سائیں، لوکاں رسول نوں منیا، رسول دی نہیں منی۔ رسول نوں من لیا، جو رسول آکھیا او نہیں منیا۔ رسول دی نہ منݨ دا نام کیا ہئی؟ من کنت مولا۔ رسول دی نہ منݨ دا نام کیا ہئی؟ حسین منی وانا من الحسین۔ رسول دی نہ منݨ دا نام کیا ہئی؟ الفاطمۃ قلبی۔ من لیا، رسول دی نہیں منی۔ جݙاں حضور نے صحابیاں دی محفل وچ آکھیا نا، بھئی ساݙے توں علاوہ کسے جنت دی مخلوق ویکھݨی، اس نوں ویکھے۔ ہݨ جنہاں رسول نوں منیا، او تاں ٻیٹھے رہے۔ جنہاں رسول دی نہیں منی، اس بندے پچھے ٹر پئے۔ او ڳلی دے چوک وچ روک لیا، رک جا بھائی۔ او رکیا، ہاں جی خیر ہے؟ او اسی سݨے توں جنتی مخلوق ہیں۔ اس آکھیا، تہانوں کائیں آکھیا میں جنتی ہاں؟ جی حضور آکھیا۔ اچھا، میرے متعلق حضور نے فرمایا جو میں جنتی ہاں؟ جی، ہݨے صحابیاں دے مجمع چ حضور نے فرمایا جنتی۔ او دو بندے ٹر پئے۔ انہاں آکھیا، میرے کول کی لیݨ آئے ہو؟ او دووے آہدن، ساݙے واسطے دعا کر۔ ڳل اتھے ہی نہیں آ ڳئی، ساݙے واسطے دعا کر۔ اچھا، میں تہاݙے واسطے دعا کراں؟ اچھا، وت دعا دے ہتھ بلند کرو۔ ڳلی دے سینٹر اچ انہاں دعا دے ہتھ بلند کیتے۔ آؤ جی، تریجھی مجلس میں تہانوں رلیندا پیاں۔ اے خدا رہے ہن، ویکھ۔ جناب خان تقی عباس قیامت صاحب تشریف فرما ہن، جنہاں دی انتظار اچ جناب ٻیٹھے۔ آکھو تو میں یا علی مدد کروں، میں ممبر بھائی کوں ݙیواں۔ اچھا، مہربانی، بھائی آ ڳئے، بھائی آ ڳئے، مالک مزید اس طرح اضافہ فرمائے۔ موضوع میرا دعا ہے جی، پچھلے کجھ 40 منٹاں توں دعا تے تقریر ہو رہی ہے اور ماشاءاللہ اے وی کمال سݨدے پئے۔ تے کئی تے انج چپ ٻیٹھے نے، انہاں نوں لڳدا ہے بھئی پاکستان وچ پٹرول میں مہنگا کیتا۔ توجہ سائیں، توجہ۔ آخری بات، آخری بات۔ جنہاں رسول نوں منیا او تاں ٻیٹھے رہے، جنہاں رسول دی نہیں منے، پچھے ٹر پئے۔ سائیں دعا کر۔ اچھا، اس دعا دے ہتھ بلند کرائے۔ اس آکھیا، دعا دے ہتھ بلند کرو۔ ڳلی دے چوک وچ انہاں دعا دے ہتھ بلند کیتے۔ اس احتیاطاً وت پچھ لیا، بھئی تہانوں کئیں آکھیا جو میں جنتی ہاں؟ جی حضور آکھیا۔ اس آکھیا، دعا منگو۔ میرا اللہ، انہاں دوواں نوں جہنم بھیج ݙے۔ ہائے، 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 ہائے۔ فیاض بھائی، میری اپݨی نصیحت۔ انہاں دوواں نوں جہنم بھیج ݙے۔ انہاں آکھیا، جے دعا نہ ݙے سکدا، بددعا تے نہ کریں۔ اسی دعا لیݨ آئے ہاں، توں بددعا کر ݙتی۔ اس آکھیا، پہلے ݙسو تاں سہی، تہانوں کئیں آکھیا جو میں جنتی ہاں؟ او تیں ݙسیا جی سانوں حضور آکھیا جو توں جنتی ہیں۔ اس آکھیا، کمال ہے، تہاݙی دوواں دی جرات نوں سلام ہے، وت وی رسول نوں چھڈ کے میرے کول کی لیݨ آ ڳئے؟ یار، جݙاں حضور نے خود فرما ݙتا ہے جنتی ہے، پھر میرے کول تسی کی لیݨ آ ڳئے؟ اور دعا ہے، دعا ہے ذکر مظلوم کربلا دا صدقہ، مولا تہاݙا اتھے آیا قبول فرماوے، مولا تہاݙے رزق اچ اضافہ فرماوے۔ کوئی مومن مقروض ہے، غیب اچ مدد فرماوے۔ جس مومن دا اپݨا گھر کوئی نہیں، گھر عطا فرماوے۔ مالک عزاداری مظلوم کربلا تہاݙیاں نسلاں تک قائم راہوے۔ آئندہ بھی ذکر معصومین کراݨ دی توفیق عطا فرماوے۔ بس اتنا میرا فضائل کافی، بھائی آ ڳئے، انہاں دے انتظار ہے۔ جاوید شاہ صاحب میکوں آکھا ہئی جو تساں انہاں دے انتظار ہے۔ جی بسم اللہ سائیں۔ جی جی، انشاءاللہ، انشاءاللہ۔ دعاواں ہو ڳئیاں سائیں، دعاواں میں اس پہلے بھی کیتیاں، اپݨے واسطے تو میں ہک وی نہیں منگی، تہاݙے واسطے کیتیاں۔ ہݨ مصائب شروع کرݨ توں پہلے وی تہاݙے واسطے کریندا پیاں۔ جتنے آئے ہو، جتنے آئے ہو، ذکر مظلوم کربلا دا صدقہ، ہر کسے عزادار دی مالک اتھے آݨا قبول فرماوے۔ مالک سب دے رزق اچ اضافہ فرماوے۔ کربلا وچ مسلماناں علی دیاں پتراں نوں بڑا ماریا۔ مرحبا، مرحبا، سیدہ راضی۔ بس دو ویݨ کرنے جی، زیادہ پڑھ ڳیاں۔ 9 گھنٹیاں دے وچ 9 لکھ مارݨ والا ہئی علی دا۔ ہݨ مینوں نہیں پتہ میری مجلس وچ کتھے کتھے سید ٻیٹھے ہن۔ اڳلا جملہ میں اکھیساں، سادات دی ہائے آ ویسی۔ پتراں نوں 9 گھنٹے ماریا، دھیاں نوں پورے 2 سال۔ مرحبا، مرحبا، مرحبا۔ شام ہو ڳئی ہے بھئی، شام ہو ڳئی ہے۔ کوشش کرا، ہائے بھئی شام۔ میریاں ماواں دھیاں تہاݙیاں مہمان، راضی ہو کے جاسن۔ ہک لفظ کچھی دے مزاج دا میں پڑھداں، پتراں دے ہتھ آزاد کر کے ماریا، دھیاں دے ہتھ بنھ بنھ کے۔ ہک لفظ ہور آہدے ہیں جی، پتراں نوں ہک جا تے ماریا، دھیاں نوں جا جا ماریا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اتنا مارݨ دے باوجود، سارے جملے چھڑیندا پیاں، اتنا مارݨ دے باوجود جݙاں شبیر دا سر سانگ تے بلند ہویا، لوک سنڄاݨ ویندے ہن، کربلا توں نکلی نا سانگ حسین بادشاہ دے سر آلی، لوکاں نوں پتہ لڳ ویندے، نواسۂ رسول دا سر ہے، اے حسین ابن علی دا سر جا رہیا، لوکاں نوں پتہ لڳ ویندا ہئی۔ اللہ ڄاݨے مسلماناں علی دی دھی نوں کتنا ماریا۔ جݙاں 2 سالاں بعد وطن تے ولی ہے، سکا بھرا آہدا ہے، سجاد، انہاں وچوں زینب کیڑھی؟ مرحبا، مرحبا، مرحبا۔ کر تیاری، میں پہلا ویݨ کرنا، او میں قربان جاواں۔ آ کھڑی، آ کھڑی مدینے دے ٻاہروں۔ بی بی آہدی، بشیر اعلان کر، بشیر اعلان کر، مدینے دے سردار اجڑ کے ول آئے۔ بشیر ہر اعلان کریں، دو نہ کریں۔ پہلا اعلان علی اکبر دی شہادت نہیں ݙسݨی۔ ݙوجھا اعلان، میرا بھرا جتنا مجبور کرے، میرا شرابیاں نال بول۔ بشیر ڳلیاں اچ بھڄدا ودے، اہلیانِ مدینہ، مدینے دے سردار اجڑ کے ول آئے۔ ہݨ جتنے مجلس وچ سید ٻیٹھے ہو نا، میں تہاݙی وکالت کر کے جا رہا۔ مولا دی قسم، سادات دی وکالت نے اس جملے تے۔ امتی ہائے کرے یا نہ کرے، اوندی مرضی ڳل، سادات دی ہائے آݨی چاہیدی ہے۔ چھوٹے چھوٹے بچے، اس بچے دے عمر دے چھوٹے چھوٹے ڳلیاں اچ کھیݙدے ودے ہن۔ اعلان سݨیا، اتھے آئے جتھاں بشیر ہئی۔ چاچا، کیندا اعلان کیتئی؟ بشیر آہدے، عالیہ سئیݨ دا۔ چھوٹے بچے بشیر دے منہ تے ہتھ رکھ کے آہدن، ساݙی سئیݨ دا ناں بازار اچ تاں نہ چا۔ بشیر تڑپ کے آہدے، تہانوں کیا پتہ، اتھاں تاں وسدی پئی ہے شام، آ کے ݙیکھو۔ او بھراواں دے قاتلاں نال کیویں ٻولیندی رہی، اکبر دے قاتلاں نال کیویں سفر کریندی رہی۔ اعلان سݨیا، سرکار محمد حنفیہ اتھے آئے جتھاں حسین بادشاہ دی 7 سال دی ٻڈھڑی دھی ستی پئی ہے۔ ہائے، ہائے، ہائے۔ فرمایا، سیدہ جاڳو، اکبر ول آیا۔ سڄے کھٻے ویکھ کے آہدی ہے، چاچا کتھے؟ مدینے دے ٻاہروں قافلے دی شکل اچ ٹر پئے۔ اڳے اڳے محمد حنفیہ، پچھے ساریاں بیبیاں۔ میں فضائل وچ جناب نوں ݙو ترائے پیغام ݙتے ہن۔ اے اڄ دی مجلس دا مصائب دا پیغام ہے۔ بھل کے بھی، بھل کے بھی، اڄ توں بعد بھل کے بھی زندگی کسے سید نال مذاق نہ کرو۔ سادات تاں بڑا وݙا مقام ہے۔ اگر سید ہک دن دا وی ہے، تیرا پیو ہے، سیدزادی ہک دن دی وی تیری ماں ہے۔ بھل کے بھی سیداں نال مذاق نہ کرائے، کدی طنز نہ کرائے سادات نال۔ مولا دی قسم ہے، او میں قربان جاواں۔ سرکار حنفیہ دی نظر پئی، ہک کالا خیمہ، ترائے محمل۔ ہک اشارہ کراں، ہک چٹی ݙاڑھی والا ضعیف۔ حنفیہ آہدے نے، کیوں سادات نال مذاق کریندے ہن مدینے دے لوگ؟ اے تاں کوئی عرب دے اجڑے لوگ نظر آندے ہن۔ دامن نوں چھکی آئی ہے، چاچا ٹر نہ۔ پچھاں منہ کر کے آہدے نے، میری دھی، ہک لحظہ رک ونڄ، او ویکھ، مٹی تے کوئی غیر محرم بیٹھا ہے۔ اچھی ہلے، کݙاں تاں وسدے آئے، کݙاں تاں سید وسدے آئے۔ تھوڑی مدد کریسو، پہلا ویݨ کریے۔ او میں قربان جاواں۔ 2 سالاں بعد، 2 سالاں بعد سکا چاچا سکے بھتریجے دے کول آ کے آہدا ہے، السلام علیک یا ایھا الضعیف۔ نہ، میرا دل ہے توڑ تک مجلس ہووے، توڑ تک ہر بندہ گریے شامل ہووے۔ پہلا ویݨ کروں ہا، انج کریں جیویں جنازے تے ہوندی ہے۔ مولا وطن تے ولے نا جݙاں سید الساجدین، اے ہک روایت دا سہارا تے پہلا ویݨ۔ مولا توں پچھیا ڳیا، اے فرزند مصطفیٰ، تہاں ڈھیر تکلیف کتھاں ہوئی؟ مولا فرمایا، شام۔ ہائے شام۔ وت پچھیا، مولا ڈھیر تکلیف؟ فرمایا، شام۔ مولا شام توں علاوہ کتھاں ہوئی؟ فرمایا، مدینے وچ ہوئی۔ مولا اپݨے وطن، اپݨے گھر کیویں تکلیف ہوئی؟ سجاد دی رت ودھی۔ فرمایا، اس ویلے میں بڑی تکلیف ہوئی آ، جݙاں 2 سالاں بعد سکا چاچا میرے موڈھے تے ہتھ لا کے آہدا ہئی، ضعیف اتھوں راہ چھوڑ۔ کچھی آلیا، جݙاں ضعیفی دا نام آیا، سجاد دی رت وہہ پئی۔ دوویں ہتھ متھے تے رکھ کے آہدے نے، چاچا، میݙا سلام ہووی۔ سید آہدے نے، جے پہچاݨ لئی وت جلدی اٹھو، کدی نہیں کھلوتی جیڑھی تیری وجہ نال اڄ کھلوتی ہوئی ہے۔ سجاد آہدے نے، کون ہے؟ آہدے نے، وݙے پردے داراں دی دھی ہے، تینوں نہیں پتہ، تیرے راہ تے حسین دی دھی آ ڳئی ہے۔ حسین دا نام آیا، باقر آہدے، بابا توں وی ݙسا جو توں حسین دا پتر سجاد ہے۔ باقر دے منہ تے ہتھ رکھ کے آہدے نے، اڄاں نہ ٻول، مینوں ویکھݨ ݙے، میں کیݙا غریب ہاں۔ سید آہدے، میݙا لال وطن تے ولیا، میں سکا چاچا نہیں سݨیا۔ ہک ہنج آ ڳئی، ہک ہور آ جاوے، عبادت مکمل، اتھے آیا مکمل ہو جاݨا۔ تھوڑی معرفت بلند کرو، آخری ویݨ پیا کرداں۔ کل اوہا ہوسی جیڑھا جیندا ہوسی۔ اوں ویلے سجاد آہدن، چاچا، تساں میݙے زہری زخم ݙتن، میݙا ہتھ زخمی، میݙا ڳلا زخمی، منت کر کے جا رہیا، ہک دفعہ میݙی کنڈ ویکھ، وعدہ کرینداں، اگر اٹھݨ دے قابل ہویا، ہݨے اٹھ ویساں۔ میں پہلے آکھیا، میں تہاݙا مہمان ہاں، میری زبان وچ طاقت کوئی نہیں، میں ہک اشارہ کر کے جا رہیا، دل دکھے تاں مینوں معاف کر سٹائے۔ پچھاں منہ کر کے آہدن، باقر لال جلدی کر، میݙی کنڈ توں چولا چا۔ کچھی آلیو، باقر پیو دی کنڈ توں چولا چایا، محمد حنفیہ دی نظر سجاد دی کنڈ تے پئے ڳئی ہے۔ اکھاں اڳے ہتھ رکھ کے آہدے نے، انج لڳدا ہے جو تیݙے چھڑاوݨ والا کوئی۔ سید آہدے، منت ای تاں کیتی ہے، میں ہر کوئی مریندا۔ نہ اپݨی مرضی نال ٻہݨ ݙیندا، نہ اٹھیوݨ ݙیندا۔ مکدی ہے میری مجلس، اتنیاں ڳلاں پیاں ہوندیاں، دامن نوں چھکی آئی ہے۔ مڑ کے ݙٹھا ہے، سیݨ صغریٰ ہے، ہتھ ٻنھ کے آہدی ہے، چاچا، چاچا، ایکوں تنگ نہ کر، جݙاں ٻولدا ہے، مینوں لڳدا ہے میݙا سجاد ہے۔ چاچا، میݙی کنڈ پچھوں لڳ ویندی آ۔ او جوانو، 2 سالاں بعد بھیݨ انج لڳی۔ لڳی ہے جیویں لڳدی کجھ نہیں۔ چار قدماں تے ڳئی ہے، سجاد دی رت وہہ پئی ہے۔ ابا دا اشارہ کر کے آہدن، رک جا۔ اکبر کوئی نہیں ولیا۔ کول آ کے آہدی، توں کون؟ اکبر کون؟ سید آہدے، سنڄاݨ، میں تیݙا بھرا سجاد ہاں۔ آہدی، میݙا تے جوان ہا، توں کوئی ضعیف ہیں۔ بھیݨ دے ڳل لڳ کے آہدے، نہ روا، میݙی اکبر کمر تروڑ ڳیا ہے، میݙا تھی ڳیا چماں نے تباہ، دربار دا داخلہ پھپھیاں دا، ڳیا جگر سجاد دا کھائے۔ باندیاں دو سطراں بھائی پڑھیاں، جواناں ماتم کیتا۔ اڳلیاں دو سطراں بزرگاں واسطے پڑھݨا چاہنا۔ بی بی آہدی ہے، وے سجاد، اے ݙسا داڑھی چٹی کیوں ہوئی آ؟ بھیݨ آلے پاسے ویکھ کے آہدے، نہ روا، ݙٹھی ماء ٹردی او بے غیرتاں وچوں، میݙی داڑھی رنگ۔ جی، کراک لاوݨ، کراک لاوݨ۔ اچھا، اچھا، نوکر جو ہویا۔ ہک دفعہ ہتھ وکھاؤ، ہتھ آزاد کرو، ہتھ آزاد کرو، ہتھ وکھاؤ علی اکبر دے ماتمی۔ کہن علی اکبر دا واسطہ، پوری مجلس بھل جاویں کچھی آلیا، آخری ویݨ نہ بھلیں۔ بی بی آہدی، من ڳئی ہاں، توں سجاد ہیں۔ اے ݙسا میݙی اماں رباب؟ سید آہدا، نہ روا، جیڑھی دھپ تے ٻہہ کے روندی پئی ہے، ایہو تیݙی ماں رباب ہے۔ اوں ویلے مٹی تے جھڑ پئی ہے، آہدی ہے، جے میری ماں ہے، ہکے ڳل دا جواب ݙے، کیوں